چوتھی ݙیہاڑ ساکوں تھیندی پئی، روڈ دے اتے ٻیٹھے ہیں تائیں۔ تمبو ساݙے کول ہک کوئی نہیں۔ پروآ تحصیل بھر میں جہاں سے بھی سیلابی ریلے گزرے، بستیوں کی بستیاں اجاڑ کر رکھ دیں۔ سیلابی ریلوں نے اتنی تباہی مچائی کہ تحصیل پروآ کا 100 فیصد حصہ مکمل طور پر تباہ ہو چکا ہے۔ لوگوں نے سیلابی پانی سے بچاؤ کے لیے انڈس ہائی وے اور اونچے مقامات پر بے سر و سامانی کی حالت میں کھلے آسمان تلے زندگی بسر کرنے پر مجبور ہو چکے ہیں۔ چار ݙیہاڑاں تیکن اساں روڈ تے ٻیٹھے ہیں تے فجر پچھاں ٻیٹھے ہیں تے ساکوں نہ تمبو ملے، نہ راشن ملے، نہ کجھ ملیے صاحب۔ اے ہزارہ، ببر، شیخ آلا کھوہ، شاہ گاݙی آلا اور انتے دو مقصد ہے سپرا تھی ڳیا، جھوک جھنڈیر تھی ڳئی، پروئے دے جیڑھی نویں وستی ہے او تھی ڳئی، جیڑھے جیڑھے علاقے ہن مقصد ہے ڈھہ ڳئے، جیڑھے علاقے ڈھٹھن انہاں کوں کجھ وی نہیں ملی۔ جنہاں دے گھر نہیں ڈھٹھے او تمبواں دے تمبو ویندے پئن، ٹرکاں دے ٹرک ویندے پئن، وکدے پئن، کوئی پچھݨ والا کونی۔ کل کے تحصیل اتھاں اے سی صاحب آئے، اے سی صاحب کوں اساں روکے اور اے سی صاحب نال اساں ڳالھ کیتی ہے۔ اے سی صاحب اتنی بدمعاشی نال الائے کہ اوں غریب عوام کوں اے نہیں سمجھا کہ یار اے غریب عوام ہک تاں پہلے انہاں کول گھراں کول بے گھر تھئی پئی ہے اور میں انہاں دا حوصلہ ݙیواں، بلکہ بدتمیزی نال اتھاں لوکاں نال الوائے سی۔ اور اوکوں اساں آکھے کہ آ کے ساݙے گھراں کوں ݙیکھ چا، گھراں دا حشر ݙیکھ چا، توں جو دعوے کریندا ودیں کہ میں جیڑھے اتھاں نقصانات تھی ڳئن، میں اتھاں پہنچدا پیاں، جیڑھے گھر روڈ دے اتے ہن، توں انہاں تک نہیں پہنچ سڳدا پیا، توں جیڑھے روڈ کول تلے ہن، انہاں دو کیویں توں ڳیا ہوسیں؟ سیاسی جتنے وی ہن، کوئی ساݙے نال تعاون نہیں کریندا پیا، جیندے وچ فخر میاں خیل، او عین اوں ایکسیلیٹر مشین we ݙتی ہے۔ اڄ اگر ببر ہزارے دے کجھ شہر، کجھ گھر بچے ہن، تاں صرف اور صرف فخر میاں خیل دی وجہ جو بچے ہن، جو اگر ایکسیلیٹر مشیناں او نہ بھیڄیندا تاں شاید کہ اڄ اے ہزارہ ببر مڑی دا نام و نشان وی نہ ہووے ہا۔ اتنے لطف الرحمان تھی ڳیا، اے سیاسی تاں میکوں تاں اے سمجھ نہیں آندی کہ الیکشن دے ٹائم تاں آ ویندن کہ اساں تہاݙے بھرا ہیں، ہݨ تاں ساکوں کوئی نظر وی نہیں آندا۔ زندگی رہ ڳئی، انشاءاللہ جو الیکشن آسی، وت اساں تہاݙے کول پچھسوں، اگر میݙی غریب عوام دے وچ غیرت ہوئی تے اساں انشاءاللہ کہ انہاں لوگاں کوں اگر اساں اپݨے علاقے دے وچ خالی رلاوݨ ݙتا تاں میں کم از کم میں بلوچ فیملی نال تعلق رکھداں، میں ایں بندے کوں اپݨے علاقے دے وچ اگر رلاوݨ ݙتا تاں میں بلوچ ہی نہ ہوساں۔ اٹھویں ݙیہاڑ روڈ تے پئن، بے یار و مددگار۔ پاݨی سیلاب اتنا زیادہ ہے، ݙوجھا ریلا ہے کہ ساݙی کالونی پئی ہے مکمل ٻݙ ڳئی ہے، کوئی ہک گھر وی، میں شرطیہ آہداں کہ جیڑھے وی اتھاں دعویدار ودن، او ونڄ کے ݙیکھن چا، ہک گھر وی بغیر پاݨی دے نہیں بچا۔ ساری غریب عوام روڈ دے اتے ٻیٹھی ہے، نہ کہیں پاݨی ݙتے، نہ کہیں کھاوݨ دی کوئی شے پہنچی ہے، نہ کوئی تمبو پہنچے۔ جتنا راشن ہے ٹرکاں تے ٹرک گم تھی ڳئن تحصیل پروئے دے وچ۔ انہاں کول پچھو تاں سہی، حقداراں کوں ݙتے نے؟ صرف چٹ کپڑے گھندے پن، کنتے ڳئے؟ عوام روڈ تے ٻیٹھی ہے، بارش دے وچ ہی عوام روڈ دے اتے ہوندی ہے۔ انہاں کول اے پچھو تساں کنتے کریندے کھڑے وے؟